بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر. يېڭى بىر قېتىملىق ئوچۇق سۆھبەت پروگراممىمىزغا كەلگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. مەن ئابدۇللا يالقۇن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى ستۇدىيىمىزغا يەنە ھەممىڭلارغا تونۇشلۇق بولغان جامائەت ئەربابى، ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكىمىزنى تەكلىپ قىلدۇق. ئۆزىنىڭ قىممەتلىك ۋاقتىنى چىقىرىپ، ستۇدىيىمىزغا كەپ بەرگەنلىكى ئۈچۈن كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. خوش كەلدى ئالدى بىلەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ئەلەيكۇم ئەسسالام. رەھمەت، ھەممىڭلارغا ئاللا رازى بولسۇن. ياخشى ئىشلەپ كېتىپ بارىسىلەر. ئاللا خىزمىتىڭلارنى ئۈممەتكە، ئۈممەت ئىسلامغا، شەرقىي تۈركىستان خەلقىگە مۇۋەپپەقىيەتلىك بىز خىزمەت قىلىشقا ۋاسىتە قىلسۇن. ئاللا قوبۇل قىلسۇن. ئاللا رازى بولسۇن، رەھمەت. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭ ماۋزۇسى بولسا، ھەممىڭلارغا مەلۇم، ۋەتىنىمىزدە 26-چىسلادىن ئېتىبارەن ۋەتىنىمىزنىڭكى تۇرپان، لۈكچۈن ناھىيەسىدە يۈز بەرگەن بۇ قانلىق ۋەقەدىن كېيىن، يەنە بۇ ۋەقە توختىماستىن، ۋەتىنىمىزنىڭكى خوتەندە ھەم جامائەت جۈمەدىن كېيىن بۇ يەردە بىر ئىمامنىڭكى شۇ يەردە قوزغىلىپ چىقىشى بىلەن، ئۇنىڭ بىلەن بىرگە چىققان جامائەتنىڭكى نامايىش قىلىپ چىقىشى بىلەن ئۇنىڭغا ئوق ئېچىلغانلىقى، ئۇنىڭ كەينىدە ئۈرۈمچىدىمۇ يەنە ئات بەيگىسى مەيدانى قاتارلىق يەرلەردە ئارقا-ئارقىدىن ۋەقە چىقىپ، تەپسىلاتى ئېنىق بولمىغان بولسىمۇ، يەنە ئۈرۈمچى، خوتەندىمۇ نەچچىلىگەن ئىنسانلارنىڭ ئۆلگەنلىكى مەلۇم ھەر خىل خەۋەرلەردىن. ئەمما لۈكچۈندىكى ۋەقە بولسا، ھەممىمىزگە مەلۇم، ھازىر ئۆلگەنلەرنىڭ سانى خىتاي تەرەپتىن 35، بىزنىڭكى ئون نەچچە شېھىتلىرىمىز بىلەن بىرگە 45-50گە بېرىپ قالغانلىقى مەلۇم ئەمدى ۋەقەدىن. ئەمدى بۈگۈن سۆھبىتىمىز يەنە مۇشۇ ماۋزۇدا بولىدۇ. ئالدى بىلەن بىز سۆھبىتىمىز باشلاشتىن بۇرۇن شۇ شېھىتلىرىمىزگە ئاللا سۇبھانەھۇ ۋە تائالادىن كاتتا بۈيۈك ئەجىرلەرنى تەلەپ قىلىمىز. ئاللا ئۇلارنىڭكى قىلغان ئەمەللىرىنى ئۆز دەرگاھىدا قوبۇل قىلغاي. ئەمدى بۇنىڭدىن كېيىن، ھۆرمەتلىك ئابدۇقادىر ياپچان ئاكا، ئەمدى سىلى مۇشۇ كۈندىن كۈنگە ۋەتىنىمىزدە ئاخىرقى كۈنلەردە ئەۋج ئېلىۋاتقان قارشىلىقلار، خىتايغا قارشى ئېلىپ بېرىلىۋاتقان بۇ ھەرىكەتلەرگە قانداق باھا بېرىشىمىز كېرەك، قانداق قارايلى، بۇنىڭكى سەۋەبى قاتارلىق مەسىلىلەردە بىراز توختىلىپ ئۆتكەن بولسىلا. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ. ۋەئەلەيكۇم ئەسسالام ۋە رەھمەتۇللاھ. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة. إن الله مع الصابرين. ولا تقولوا لمن يقتل في سبيل الله أموات بل أحياء ولكن لا تشعرون. ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون. أولئك عليهم صلوات من ربهم ورحمة وأولئك هم المهتدون. بىز شەرقىي تۈركىستاندا يېقىنقى، يەنى 4-ئاينىڭ 26سىدىن، خوش. 6-ئاينىڭ 26-كۈنىگە قەدەر، تا بۈگۈن، 7-ئاينىڭ 1-كۈنى. بۈگۈن قەدەر، تۈنۈگۈن قەدەر داۋام قىلىپ كېلىۋاتقان بۇ ۋەقەلەرنىڭ كېلىپ چىقىش ئارقا كۆرۈنۈشى، باش سەۋەبكارى، خوش. ۋە بۇنىڭ باش سەۋەبچىسى، باش جىنايەتچىسى كىم؟ نېمە ئۈچۈن كەپ چىقتى؟ نېمە ئۈچۈن بىزنىڭ 20 ياشتىن 30 ياشقا كەلگەن بولغان بۇ ياشلىق، ياش، بۇ قەھرىمان مۇجاھىدلىرىمىز نېمە ئۈچۈن ئۆزىنىڭ ھاياتىنى، ئۆزىنىڭ ئىسسىق قېنىنى، ياشلىق ھاياتىنى ئۆلۈمگە تەۋەككۈل قىلدى؟ نېمە ئۈچۈن ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسىنى قورالغا ئايلاندۇردى دېگەن مەسىلە بار. خوش. بۇنىڭغا ئىشلەتكەن بەسىم، بۇ كۈچ نەدىن كەلدى؟ بۇنىڭغا سەۋەب بولغان ئامىل زادى نېمە؟ دېگەن بۇ سوئالنىڭغا جاۋاب بېرىشىمىز، جاۋاب تېپىشىمىز ۋە بۇنىڭغا نىسبەتەن خەلقىمىزنىڭ شۇ قايمۇققان خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي ئالدامچىلىرى، خىتاي ئىشغالچىلىرى خەلقىمىزنى قايمۇقتۇرۇپ، ئالداپ، بىزنىڭ خەلقىمىزنى، مۇجاھىدلىرىمىزنى، شېھىتلىرىمىزنى قارىلاپ، تۆھمەت قىلىپ، بۇلارنى ھاقارەتلەپ، كىشىلەر ئارىسىدا ئېنىڭ ئابرۇيىنى چۈشۈرۈپ، ئابرۇيىنى تۆكۈپ، قارا چاپلاۋاتقان بۇ قىلمىشلارغا قارىتا بىز بۇ قەھرىمانلىرىمىزنىڭ شۇ ئىش ئىزلىرىنى ئەسلىشىمىز، بۇلارنىڭ ئىش ئىزلىرىنىڭ ھەققانىي ۋە ئادالەت ئۈستىگە قۇرۇلغانلىقى، ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئېلىپ بېرىۋاتقان ھەرىكىتىنىڭ تامامەنچە ھەققانىي، ئادالەت ئۈستىدە ئىكەنلىكى، ئۇلار ھەقنىڭ ئۈستىدە ئىكەنلىكىنى ئىسپاتلاپ بېرىشىمىز لازىم ئەمدى. خوش. بۇ مەنادىن بۈگۈن شەرقىي تۈركىستاندىكى بارلىق قېرىنداشلىرىمىزغا توختىلىدىغان، بۇنى ئىپادىلەپ بېرىشكە تىرىشىمىز ئەمدى. توختىلىپ ئىپادىلەپ بېرىشكە تىرىشىمىز. ئەمدى بۇنى بىر ئىككى تېمىغا، ئىنسانلىق ۋە مۇسۇلمانچىلىق، ئىسلامچىلىق ۋە ئىنسانلىق، مۇسۇلمانلىق ۋە ئىنسانلىق توغرىسىدا ئىككى چوڭ تېمىغا بۆلۈپ، بۇنى ئىپادىلەپ بېرىشكە تىرىشىمەن مەن ئەمدى. مەن خىتاي تاجاۋۇزچىلىرىدىن، خىتاي ئىشغالچىلىرىدىن، خىتاي دائىرىلىرىدىن، خىتاي دائىرىلىرىنىڭ ئىلىم ئەھلىدىن، ئىلىم ئىگىلىرىدىن، ئەقىل ئىگىلىرىدىن سورايدىغىنىم شۇ. خىتاي ئۆزىنى بىر ھايۋاندىن كەپ چىققانبىز دەپ ئۆزىنى ھايۋان چاغلايدۇ ئەمدى. بۇنىڭ ئىچىدە بۇ ھايۋان تەبىئەت، ئۆزىنى ھايۋان چاغلىغان بولسىمۇ، يەنە بەزەن ئىلىم ئەھلىلىرى ئۆزىنى ئىنسان دەپ قارايدىغانلىرىمۇ بار. شۇ ئىنسان دەپ قارايدىغان بولماقلىقلىقى سورايدىغان گېپىم. ئەمدى بىزنىڭ ھازىرقى شەرقىي تۈركىستاندا مەيدانغا كەلگەن بۇ ھادىسە، بۇ ئەھۋالنىڭ، بۇ ۋەقەلىكنىڭ باش كەلتۈرۈپ چىقارغۇچى زادى كىم دېسەك، بىز بۇنى خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي دائىرىلىرى، خىتاي كۆچمەنلىرىدىن ئىبارەت مۇشۇ جىنايەتچىلەرنى باش جىنايەتچى دەپ قارايمىز. خوش. ئەمدى خىتايدىن سورايدىغىنىم شۇ. بىر مىللەتنىڭ، بىر توپلۇمنىڭ، بىر جامائەتنىڭ زېمىنىنى بېسىۋالسىڭىز. شۇنداقمۇ؟ بىرىنچى. سىز زېمىنىنى بېسىۋالدىڭىز. بۇنى يېتەرلىك دەپ قارىماي، زېمىننىڭچۇ ئاستى، ئۈستى بايلىقىنىڭ ھەممىۋارىنىچۇ سىز يەپ تويمايدىغان قانىڭىز، دەۋزەخنىڭ ئوتىنى يەپ قانىڭىز پارتلاپ كەتسىمۇچۇ، ھە؟ تويغانلىقىنى ھېس قىلمايدىغان، يەنى يەجۈجى مەجۈجى بولغان. ھە، بۇ ئاچ، بۇ مىللەت ھازىرغا كەلگۈچە بۇنىڭچۇ ھەممە نەرسىنى يەپ ئېچىلىپ كېتىپ بارىدۇ. بۇنىڭغا خەلقىمىز ھېچقانداق ئىنكاس قايتۇرماقتا. خوش. بۇ راستمۇ يالغانمۇ؟ زېمىننى بېسىۋالدىڭىز. ئېنىڭ مال-مۈلكىنى بۇلاپ تالاپچۇ، ئوغرىلاپ كولىغا ئەچىرىپ كەتتىڭىز. بۇ ئەسلى قاراقچىلىق بۇ. شەرقىي تۈركىستان خەلقى بۇ بايلىقتىن ھېچقاندىقىدىن بەھرىمەن بولمىدى. بەھرىمەن قىلمىدىڭىز. ئۈچ، شەرقىي تۈركىستان جۇغراپىيەسىگە خىتايدىنچۇ كۆچمەن يۆتكەپ ئەچىقىپ، پۈتكۈلچۇ ئۆزى تىرىكچىلىك قىلىۋاتقان زېمىنلىرىنى، تېرىقچىلىق قىلىۋاتقان، چارۋىچىلىق قىلىۋاتقان شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بىردىنبىر تىرىكچىلىك ئاساسى بولغان زېمىنىنى، تۇپرىقىنى تارتىۋالدىڭىز. تۆت. شەرقىي تۈركىستان خەلقىگە ھېچقانداق ئىش ئىمكانى بەرمىدىڭىز. ياشاش ئىمكانى بەرمىدىڭىز. بەش. شەرقىي تۈركىستان خەلقى تارىختىن بېرى مۇسۇلمان خەلق بۇ. ئىسلام دىنىغا ئېتىقاد قىلىدۇ. ئىسلام دىنىنى ئۆزىنىڭ بىردىنبىرچۇ ھايات، ياشام ئۆلچىمىنىڭ بىردىنبىر ياشام ئۆلچىمى، ئەخلاق ئۆلچىمى، مۇناسىۋەت ئۆلچىمى، قانۇنىي ئۆلچىمى قىلىپ كەلگەن. بۇنىڭدىن تامامەنچۇ چەكلىدىڭىز. ئالتە. بۇ مىللەتنى مىللەت قىلىپ تۇرغان نەرسە بار ئەمدى. تىل. بۇنى، تىلنى يوقاتتىڭىز. يەتتە، يېزىقىنى يوقاتتىڭىز. سەككىز، ئەنىڭ مىللىي مىراسىنى يوق قىلدىڭىز. توققۇز، ئەنىڭچۇ مائارىپ مەدەنىيىتىگە دەخلى تەرۇز قىلدىڭىز. مائارىپ، ئەنىڭ مائارىپىدىنچۇ. ئەنىڭ ئەدەبىياتى، ئۇنىڭ تارىخى قاتارلىق بارلىق نەرسىلەرنىڭ ھەممىنى يوق قىلىۋەتتىڭىز. 10، 11 ئولاراق بۇ، بىزنىڭ شۇ 15 ياش، 16 ياشتىن توشقان 25 ياشقا بولغان قىزلىرىنى كۇلىغا ئەچىرىپ شۇ دەپسەندە قىلدىڭىز. بۇ قىز دېگەن، بۇ ئايال دېگەن بىر مىللەتنىڭ ئىپتىخارى، ئىززىتى، شەرىپى، نومۇسى. بۇنى سىز دەپسەندە قىلدىڭىز. مىللەتنىڭ ئىبادىتى ئىسلام دىنىغا ئېتىقاد قىلغان، بەش، ئالتە ئىمان، بەش ئىسلامدىن ئىبارەت ئۇيۇشقان تەمەل ئاساسىي پىرىنسىپلار بۇ يەردە. بۇنىڭ ھېچقاندىقىنى بەخرە ئامان خۇدا، بىر ئۆزىنىڭ شۇ يەردە ياشىغان، تارىختىن بېرى ياشاپ كەلگەن بىر خەلق بولۇش سۈپىتى بىلەن بۇ ئىبادەتلەرنىڭ ھېچقاندىقىنى شۇ سىز شۇ ئىجرا قىلىشقا ئىمكان بەرمىدىڭىز. خوش. ياش ئۆسمۈرلەرنىڭ ھەممىسى زېھنىنى، يەنى سوتسىيالىزم ئېڭى، سوتسىيالىزم ساختا نەزەرىيىسى، كوممۇنىزم ئىدىيىسى، ماركسىزم نەزەرىيىسى، ماۋزېدۇڭ ئىدىيىسى قاتارلىق بۇ ساختا ئىنسانىيەت ئۈچۈن ئاپەت، ئىنسانىيەتنىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى، پۈتكۈل شۇ ئىنسانلىقنىڭ دۈشمىنى، دىننىڭ دۈشمىنى، دىندارلىقنىڭ دۈشمىنى، پۈتكۈل دىنلارنىڭ دۈشمىنى بولغان بۇ نەزەرىيەنى شەرقىي تۈركىستان خەلقىگە مەجبۇرىي تاڭدىڭىز. شۇنىڭ بىلەن بىرگە، بۇ مىللەتنىڭ ئەمدى مىللەتلىك سۈپىتىدىن تامامەن چىقىرىۋېتىش ئۈچۈن، ئۇ مىللەتنىڭ شۇ، بۇنىڭدىن كېيىن مىللىي روھ، دىنىي روھ، ئىسلامىي روھ بىلەن شۇ ياشاش ئىمكانىيىتى بەرمەيمەن دېگەن مۇشۇ يەرگە كەلدىڭىز. بۇ مىللەتنى يەر يۈزىدىن ئۈن-تىنسىز يوقىتىۋېتىمەن دېگەن مۇشۇ غەرەزگە كەلدىڭىز. بۇنداق ئەھۋال ئاستىدا بىر مىللەت بولۇش سۈپىتى بىلەن، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتى بىلەن، بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن، بۇ زۇلۇملارغا قانداق قىلىشىمىز كېرەك سېنىڭچە؟ ئەي خىتاي! ئەي خىتاي دائىرىلىرى! ئەي خىتاي زىيالىيلىرى! ئەي خىتاي ئىلىم ئەھلىلىرى! مۇشۇنچىلا زۇلۇمغا بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ سەندىن بىز سوراپ باققىلى. يا بۇنىڭ ھېچقانداق مىللەتنى، ھېچقانداق نەرسىنى ئۆز ئىچىگە ئالماي، سەن توغرا بىر ئىنسانلىق نۇقتىسىدىن مۇشۇنىڭغا بىر جاۋاب بېرىپ باققىن. قانداق قىلىشىمىز كېرەك ساڭا؟ سەن 2009-يىل 6-ئاينىڭ 26-كۈنى شاۋگەن ۋەقەسى دەپ بىر نەرسىنى، قىز بالىلىرىنى، بىزنىڭ بالىلىرىمىزنى مەجبۇرىي ئەچىرىسى. ئۇ يەردە ئۇرۇسى ئۆلتۈرىسى. بۇنىڭغا ئىنكاس قايتۇرغان، سېنىڭ ئاتالمىش شۇ جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ ئاساسىي قانۇنى بويىچە ئېتىراز بىلدۈرۈپ، بۇ مەسىلىنىڭ ئارقا كۆرۈنۈشىنىچۇ، بىزگىچۇ دەپ بەرسۇن، بۇنىڭغا جاۋاب بەرسۇن دېگەن خەلقىمىزنى قانلىق باستۇردۇڭ. تارىختا بولاپ بولمىغان سويقىرىمنىچۇ، ئىرقىي قىرغىنچىلىقنى سەنچۇ ئۈرۈمچىدە پەيدا قىلدىڭ. بۇنىڭغا سەن ئىلمىي ھالدا سەن كۈچ، ئۆزۈڭنىچۇ بۈگۈن تەڭداشسىز كۈچ بىز. سەن ئۆزۈڭنى ئوت، تاش دەپ چاغلارسەن. سەن تاش بولغاندىن كېيىن، سەن ئوت بولغاندىن كېيىن، بۇ خەلقنى توختا دەپ باستۇرماي تۇرۇپ، بۇ خەلقنىڭچۇ سوئالىغا سەن ئىلمىي ھالدا، ئۆزۈڭنىڭ ئەخلاقى، ئۆزۈڭنىڭ قانۇنى بويىچە جاۋاب بېرىشىڭ كېرەكتى، جاۋاب بەرمەي باستۇردۇڭ. بۇنىڭغا قارىتا قانداق قىلىش كېرەك خەلق؟ ئەمدى مۇشۇ مۇناسىۋەت بىلەن سەن قانداق قىلدىڭ دېگەن چاغىمىزدا، مۇشۇ 4-5 يىلنىڭ مابەينىدە خوتۇن-قىزلىرىمىز كوچىغا ياغلىق ئارتىپ، ئىسلامىي كىيىم، ئۆزىنىڭ ئۆرپ-ئادىتى بويىچە، ئىسلام ئەقىدىسى بويىچە ھىجاب بىلەن تالاغا چىقالمايدىغان ھالەتكە كەلتۈردۇق. بۇنىڭغا قانداق قىلىشىمىز كېرەك؟ ساقال قويۇپ چىقالمايدىغان ھالەتكە كەلدى. ئۇيغۇرچە سۆزلىيەلمەيدىغان ھالەتكە كەلدى. توي-توكىن، نەزىر-نۇزۇراتقا بارالمايدىغان ھالەتكە كەلتۈردۈڭ. جۈمەنى خاتىرجەم ئوقۇيالمايدىغان ھالەتكە كەلتۈردۈڭ. ھەتتاكى يۈزىنى يۆگەپ، ياغلىق ئارتىپ، ئىسلامىي كىيىم بىلەن ئۇرۇق-تۇغقانلىرىنى يوقلاشقا، كومپارتىيە ئەزالىرىنىڭ قېشىغا بېرىپ يوقلاشقا بولمايدۇ دېگەن يەرگە يېتىشتىڭ. بۇ قەدەر زۇلۇم، بۇ قەدەر زوراۋانلىق، بۇ قەدەر ئەخلاقسىزلىق دۇنيانىڭ نېيىدە بار؟ قەيەردە بار ئەمدى؟ بۇنىڭغا زادى بىر مىللەت، بىر مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن قاراپ تۇرۇشىمىز لازىممۇ؟ سەن كۈچلۈك قاراقچى بولغانلىقىڭ ئۈچۈن، بىز ئاجىز، مەزلۇم بولغانلىقىمىز ئۈچۈن سېنىڭ مۇشۇ جىنايى قىلمىشلىرىڭ ھەممە خوش خوجام، ۋاي خىتاي ئاكا دەپ قول بۇلاق قىلىپ تۇرۇشىمىز لازىممۇ؟ بۇ بىزنى ئېچىندۇرىدۇ. ئەمدى بۇنىڭغا چىدىيالمىغان خەلق شۇ يەرگە يەتتىڭكى، مارالباشنىڭ سېرىق بويىدا بارغان ۋەقەلىك. ئۆيگە باستۇرۇپ چىقىپ خوتۇنىغا ئەسلىق قىلسەن. بىر خىتايدىن ئادەم، مەن ئادەم دەپ ھېسابلايدىغان خىتايدىن، ئۆزىنى ھايۋان دەپ، مايمۇن دەپ ھېساب قىلمايدىغان، مەن ئادەمدىن بولغان دەپ خىتاي، مەن ھايۋان ئەمەس، ئادەم دەيدىغان خىتايدىن سوراپ باقلىقكى. سېنىڭ ئۆيۈڭگە مەن كىرىپ، سېنىڭ خوتۇنۇڭغا ئېسىلسام، قول باغلاپ خوتۇنۇڭنى چىقىرىپ بېرىپ تۇرامسەن؟ ئەي خىتاي دائىرىلىرى، ئەي شى جىنپىڭ، ئەي نۇرى بەكرى، ئەي جاڭ چيۇشەن دېگەن، ئىنسان قېلىپىدىن چىققان يالماۋۇز. سەن قانداق قىلىسەن مۇنداق ئۆيۈڭگە كىرسە، سېنىڭ خوتۇنۇڭغا مەن ئېسىلسام قانداق قارايسەن؟ سەن نېمە ئىش قىلىسەن؟ قولۇڭدا تۇتۇپ بېرەمسەن؟ سەن كۈچلۈك، بىز ئاجىز بولغانلىقىمىز ئۈچۈن سېنىڭ بۇ جىنايى قىلمىشلىرىڭنىڭ ھەممىسى قول باغلاپ، خوش خوجام خىتاي ئاكا دەپ تۇرىمىزما؟ ھو نائەھلى، ھو ۋىجدانسىز، ھو ئەخلاقسىز. زادى مۇشۇ 2 ئاينىڭ مابەينىدە بولغان ۋەقەلىكنىڭ ھەممىسى مۇشۇ. ھەتتا خەقنىڭ يېرىنى تارتىۋالدىڭ. خىتاي كۆچمەنلىرىنى ھەيدەپ چىقىپ، خەقنىڭ تېرىقچىلىق، دېھقانچىلىق قىلىۋاتقان تىرىكچىلىكنىڭ ئاساسى بولغان بىردىنبىر چوڭ يەر مۈلكىنى خىتايغا مەجبۇرىي تارتىپ ئېلىپ بەرسەڭ، بۇنىڭغا بېيجىڭگە بېرىغلىق ئەمدى. بۇنىڭغا شۇ ئاندا قارشىلىق بىلدۈرۈش لازىم خەلق. بۇ نورمال ئەھۋال جۇمۇ ماۋۇ. بۇ تېخىمۇ خىتاينىڭ قانۇنىغا ئىشىنىپ، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتى ئاساسىي قانۇنىغا ئىشىنىپ، بېرىپ، بېيجىڭگە بېرىپ ئەرز قىلىش سورىماقلىق. مۇشۇ خورلۇقنىڭ ھەممىسىنى خەلقىمىز تارتتى، چۈشەنمەكلىك، خىتاينى تونۇماقلىق، خىتاينىڭ رەزىللىقىنى تونۇماقلىق. يەنە ھالا بۈگۈنگە قەدەر خىتاي ئادالەتتە، خىتاي بېيجىڭدا سورايتتى. بېيجىڭگە بارساق سورايدۇ، ما تۆۋەندىكىلەر سورىمايدۇ دېگەن چۈشەنچە بار. ۋاي، بارلىق شەرقىي تۈركىستان ئېلىپ بېرىلىۋاتقان بارلىق جىنايى قىلمىشلارنىڭ، خىتاي تەرىپىدىن ئېلىپ بېرىلىۋاتقان جىنايى قىلمىشلارنىڭ ھەممىسىنىڭ بېيجىڭ دائىرىلىرى مەسئۇل بۇنىڭغا. خەلقىمىز داۋاملىق شۇ بېيجىڭنى ئادىل كۆرىدىغان، تۆۋەندىكىنى زومىگەر بولۇپ نېمە قىلمايدۇ، مۇشۇ گۆلە، دوپپىسىنى ئەكەلسە كاللىسىنى ئېلىپ كېلىدىغان گۆلە دەپ. مۇنداق سەپسەتىنى ساتىدۇ. باش جىنايەتچى بېيجىڭ بۇ يەردە. مۇشۇنداق ئېچىنىشلىق ئارقا كۆرۈنۈش ئاستىدا خەلقىمىز ئۆزىنى ئۆزى قوغداش، بۇنىڭغا جانلىق بىر چوڭ بىر مۇسۇلمانلىق، بىر ئىسلامچى، ئىسلامىي بىر مۇسۇلمان بولغانلىق سۈپىتىنى شۇ ئىپادىلەشتىن ئىبارەت. بۇ نەرسىگە مەجبۇر قويدى خىتاي. ئادەم ئۆلتۈرۈشتىن ئىبارەت بۇ قەبىھ جىنايەتنى يوللۇق، قانۇنلۇق، ئۆلچەملىك بىر ھالەتكە ئەكەلتۈرگەن نەرسە نېمە دېگەن چاغنىڭىزدا، خىتاينىڭ شۇ شەرقىي تۈركىستاندىكى شۇ جىنايى قىلمىشلىرى، بېسىمى ۋە زوراۋانلىقى، ھە؟ ئادەم تەسۋىرلەپ چىداپ بولغۇسى بولمىغۇدەك دەرىجىدىكى زۇلۇملىرى چۇ، بىزنى بۈگۈن چۇ، ساڭا شۇ قولىمىزدىكى شۇ، قولىمىزغا نېمە چىقسا سېنى چاناشتىن ئىبارەت بىر يوللۇق قەبىھ ئىشنى شۇ يوللۇق ئەھۋالغا ئەكەلتۈردى. بۇ ئەلھەمدۇلىللا. ئەسلىدىن، بىز، بۇ كۈرەشنىڭ ھەممىسى يەتمەيدۇ بۇ. خوش. بۇ يېتەرلىك ئەمەس. بىز بۇنى يېتەرلىك دەپ قارىمايمىز. خىتاينىڭ بۇ زوراۋانلىقىغا، بۇ قىلمىشىغا قارىتا بۇ ئىنكاسىمىز يەڭگىل تېخى. ئىنشائاللا، بۇنى تېخىمۇ جانلىق شەكىلدە شۇ مەيدانغا چىقىپ، شەرقىي تۈركىستان شۇ خىتاي كۆچمەنلىرىنىڭ، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ قەتئىي شۇ خاتىرجەم ياشاش ئىمكانى بەرمەسلىك ئۈچۈن تىرىشىمىز بۇنىڭدىن كېيىنكى ئەھۋال شۇ. ئۇ شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ كىرگەندىن بېرى شەرقىي تۈركىستان خەلقى ئامان خۇدا بىر كېچىگىچە ئۇخلاي، كېچە-كۈندۈز 24 سائەتنى خاتىرجەم ئۆتكۈزگىنى يوق. بۇنى سەن تارىخىڭدىن ئالاپ باق. شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان ئۇ سىياسەت، بۇ سىياسەت، زا 49-يىلدىن باشلاپ سەن ئۇ ئاشۇ ھۆججەتلىرىڭنى ئاختۇرۇپ باقساڭ، ئامان شۇ نومۇرلۇق ھۆججەت دېگەندىك ھەممىنى ئاختۇرۇپ باقساڭ، شەرقىي تۈركىستان خەلقىگە بىر مىنۇت ئارام بەرمىدىڭ سەن. شەرقىي تۈركىستان خەلقى جۇۋازغا قاتقان، قوشقا قاتقان كالا داۋاملىق مېنىڭ قوشقا قاتىش مۇشۇ، مېنىڭ ۋەزىپەم مۇشۇ دەپ تونۇغان ئوخشاش، بۇ زۇلۇمغا كۆندۈرۈۋالدىڭ سەن. بىز بۇ چەت ئەلگە چىققاندىن كېيىن بۇ زۇلۇم، خىتاينىڭ زۇلۇمىنى تېخىمۇ نەچچە ھەسسە تونۇپ يەتتۇق. بۇ زۇلۇمغا، بۈگۈن خەلقىمىز بۇ زۇلۇمغا پىچاق بىلەن قارشى تۇرۇۋاتىدۇ. بۇنى زامانىۋىلاشقان ھەربىي ئۈسكۈنە بىلەن قارشى تۇرۇشنى شۇ شەكىللەندۈرۈشىمىز لازىم. بۇ بىزنىڭ مەقسىتىمىز شۇ. مەيلىڭ سەن نېمىدە بىزنى قانچىلىك قارىلا، قانچىلىك نېمە دېيىشىڭدىن قەتئىينەزەر، سەن شەرقىي تۈركىستان خەلقىنى قوراللىق باستۇرۇۋاتىسەن. سېنىڭ قوراللىق باستۇرۇشۇڭغا قارىتا بىزچۇ تېخى پىچاق ئېلىپ چىقىۋاتىمىز. بۇ يېتەرلىك ئەمەس. بۇنى بىز زامانىۋىلاشقان بۈگۈنكى دۇنيادا زامانىۋى شەكىلدە قارشى تۇرۇش شۇ شەكلىنى، ئۇسۇلىنى، ۋاسىتىسىنى شۇ تاللايمىز ۋە تاللىشىمىز كېرەك. بۇنى چوقۇم شۇ، بۇنى مەيدانغا كەلتۈرۈشىمىز لازىم. بۇنىڭدىن باشقا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ بۇنىڭدىن كېيىن، بۇنىڭدىن باشقا تاللىشى يوق. ئاللا رازى بولسۇن. ئەمدى يېقىندا بۈگۈن، مەسىلەن، ئەتىگەندە يەنە خەۋەرلەردە، ھەر قايسى ئاخباراتلاردا ھەم خىتاينىڭمۇ بايانات ئېلان قىلغانلىقى چىقتى. بۇرۇن خىتايلار ۋەتەندە شۇ مۇجاھىدلىرىمىز بىر ئىش قىلىپ، خىتايغا قارشى بىر ھەرىكەت قىلغان ۋاقتىدا، بۇ رادىكال كۈچلەر، دىنىي كۈچلەر، بۇ چەكتىن ئاشقان ئۇنسۇرلار دەپ شۇنداق باياناتلارنى ئېلان قىلاتتى. كېيىن بۇلارنىڭكى ئافغانىستان، پاكىستانلاردا تەربىيەلىنىپ كىرگەن شۇ سىرتقى كۈچلەر بىلەن، كۆپىنچە سىرتقى كۈچلەرگە باغلايدىغۇ ئەمدى، تاشقى كۈچلەر باغلايتتى ئەمدى. مۇشۇ يېقىندا ئۆتكەندىمۇ سۈرىيەگە بىر قېتىم باغلاپ باقتى. مائارىپ جەمئىيىتى، شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ ئادەملىرى، شۇ جەمئىيەت ئادەملەرنى ئەۋەتىدۇ سۈرىيەگە دەپ. لېكىن ما قېتىمقى ئىشنى بۈگۈنكى خەۋەرلەردە مۇشۇ سۈرىيەدە چېنىققان، سۈرىيەدە مەشىق ئېلىپ كىرگەن ئادەمدىن بىرىنى تۇتۇۋالغانلىقىنى، شۇنىڭ ئىقرارى بويىچە شۇ چەت ئەلدىكى كۈچى، ئاشۇ يەردە تەربىيەلەنگەن كۈچلەرنىڭكى ئېلىپ بارغانلىقى، شۇنىڭ بىلەن ئالاقىسى بارلىقىنى ئېلان قىلدى خىتاي. ھەم يەنە يېڭى كەلگەن خەۋەرلەرگە قارىغاندا، يەنە شۇ بۇ سۈرىيەدە تەربىيەلەنگەن كىشىنىڭكى شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق بىلەن ئالاقىسى بارلىقىنى، شۇلارنىڭ ئەۋەتكەنلىكىنى قاتارلىق بىر مۇنچە سەپسەتىلەرنى ساتقان بۇنىڭدا. بۇنىڭغا قانداق قارايدۇ بۇ؟ بۇنىڭغا قانداق؟ ئەمدى خىتايدىن سوراپ باقىلى. سىزگە شەرقىي تۈركىستان خەلقىگە زۇلۇم قىلىشنى بىز ئۆگىتىپ قويدۇقمۇ؟ چەت ئەللىكلەر ئۆگەتتىمۇ سىزگە؟ بۇنى بىر سورايلى ئەمدى. بۇ قەدەر زۇلۇمغا بىز سۈكۈت قىلىپ تۇرۇشىمىز كېرەكمۇ ئەمدى؟ بۇ زۇلۇمنى بىز ئۆگەتتۇقمۇ؟ چەت ئەللىك ئۆگەتتىمۇ سىزنى؟ سىز ئۆزىڭىزنىڭ قىلغىنىنى، قىلىۋاتقىنىنى، قىلماقچى بولغىنىنى سىز بىر ھەرقانچە ھايۋان بولاپ كەتسىڭىزمۇ، مايمۇن بولاپ كەتسىڭىزمۇ، بىر ئادەمگە ئايلانغاندىن كېيىنكى بىر ئادەملىك سۈپىتىڭىز بىلەن بىر تەھلىل قىلىپ بېقىڭ. خوش. ئىلىم ئەھلىلىرى. بۇنى تەھلىل قىلىپ باقسىڭىز، بۇ نەرسە ئۆزىدىن بەللى بولاپ تۇرىدۇ. خوش. بىز بۇ يەردە مائارىپقىمۇ، شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتى ۋە ئىسلام پارتىيىسىغىمۇ، ھەممىمىزگە سىز ئۆگەتتىڭىز. سىز بىزنىڭ ئۇستازىمىز بۇ جەھەتتە. نېمە بىلەن؟ زۇلۇم بىلەنچۇ، زۇلۇمغا قارشى تۇرۇشتىن ئىبارەت بىر يولنى تاللاشقا مەجبۇر قىلدىڭىز بىزنى. بۇ زۇلۇمغىچۇ قانداق قىلىمىز؟ بىز مۇسۇلمان. بىز كېچىكىپ قالدۇق. بىز كېچىكىپ قالغانلىقىمىزغا، سىزنى مېھمان قىلغانلىقىمىزغا، سىزنى دوست تۇتقانلىقىمىزغا، سىزنىچۇ ئۆيگە يۇرتىمىزغا باشلىغانلىقىمىزغا، سىزنى يامان كۆرمىگەنلىكىمىزدىن ئىبارەت بۇ جىنايەتكە تۆۋە قىلدۇق، ئىستىغپار ئېيتىۋاتىمىز بىز. ۋە سىزگە ئالداندۇق بىز. خەلقىمىز بۈگۈن پىچاق بىلەن، قىڭراق بىلەن، پالتا بىلەن چىققىلىق. قورال بىلەن چىققان چاغنىڭ سىز بۇ گەپنى قىلالامسىز؟ قىلالمايسىز. ھەر نەرسىنىڭ ئىنشائاللا ئاللانىڭ بىر ئورۇنلاشتۇرغان زامان ۋە ماكانى بار. بۇ كۈنلەر ئاللا تائالا، ئاللا ئىنشائاللا بىزگىمۇ يېتىپ كېلىدۇ. بىز سىزگىچۇ، سىزنىڭ قىلىۋاتقان جىنايى قىلمىشلىرىڭىزغا قارشى تۇرۇشنىڭ يوللىرىنى ئوبدان ئۆگىنىپ قالدۇق. ئوبدان جاۋاب بېرىشكە تىرىشىمىز بىز، ئىنشائاللا، ئاللادىن تىلەپ. ئىنشائاللا. بۇنىڭدىن باشقا سىزگە، بىز بۇرۇنقى ئادەملەر نېمە دەيتتى؟ تېررورىست، ۋاي، بىز تېررورىست ئەمەس دەيتتى. باكا تۇماي خىتاي قارىلىسا قارىدىن قاچىدىغان گەپ. بىز ئۇنداق ئەمەس. سىز تېررورچى دېيىشىڭىز لازىم. بىز سىزنى تېررورچى دەيمىز. بىز سىزنىڭ تېررورچىلىقىڭىزنى ئىلمىي شەكىلدە ئىپادىلەپ بېرىمىز. سىز نېمە دەپ ئىپادىلەپ بېرىسىز؟ كۈچكە تايىنىپ ئىپادىلەپ بېرىمىز دەيسىز. زاتەن ئەمەلىيەت سىزنىڭ ئىچكىرىگە كىرگەن بىزنىڭ ئادەملىرىمىز پۇل خەجلەپ، پۇلىنى خەجلىيەلمەيدۇ. شىنجاڭلىق ياۋ ئەپەندى. كوياڭرو دەپ، ئەنە كۈن بەرمەيسىز، ياتاق بەرمەيسىز. سىز ئېنى ھېچقاندىقىنى جازالىمايسىز، ئېنىڭ ھېچقاندىقىنى سۈرۈشتە قىلمايسىز. شەرقىي تۈركىستانغا تاجاۋۇز قىلىپ باستۇرۇپ كىرگەن ماڭنۇر خىتاي، خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي ئاققۇنلىرى شەرقىي تۈركىستاندا يەر، مۈلۈك، بارلىق نەرسىلىرىمىزنى ئىگىلەپ تارتىۋالسا، ۋاي، ئەنە ئانداق قىلمىساڭ بولىدۇ دېسە، بۇنى تېررورىست دەيسىز. بىز قانداق قىلساق رازى بولىسىز دەپ بېرىڭ ھەققىنى. سىزدىن سوراپ باقىلى. بىز قانداق، بىز جىنايىتىمىزنى تونۇدۇق ئەمدى. سىزنى دوست تۇتقان، سىزنى ياخشى دەپ تونۇغان ۋە سىزنىچۇ قارشى ئالغانلىقتىن ئىبارەت بۇ ئېغىر جىنايىتىمىزنى تونۇپ يەتتۇق. ئاللا تائالانىڭ بۇنى مەغپىرەت قىلىپ، ئەپۇ قىلىپ، بىزچۇ بۇنىڭدىن ئۆزگىرىپ، ئۆزىمىزنى ئۆزگەرتىپ، سىزنى ئاللانىڭ دۈشمىنى، پەيغەمبەرنىڭ دۈشمىنى، مۇسۇلمانلارنىڭ دۈشمىنى ۋە ئىنسانلىق ۋە ھاياتلىقنىڭ دۈشمىنى، بۇنىڭغىچۇ ئاللا ۋە ئاللانىڭ رەسۇلى كۆرسەتكەن جىھادتىن ئىبارەت مۇشۇ پېئلىي ھەرىكەتنى ئاللادىن ۋە مەغپىرەت، رەھمەت، ياردەم تەلەپ قىلىپ، سىزنىڭ ئۈستىڭىزدىن قەتئىي ئىجرا قىلىشىمىز كېرەك دېگەن بۇ مۇتلەق ھەقىقەتكە كەلدۇق. ئەمەلىيەتتىمۇ خىتاينىڭ بۇ بىزنى، بۇ مۇجاھىدلارنى قارىلاشلىرى، تېررورچى ئۇ بۇ دېگەن نەرسىنى پەقەت شۇ ئۆزى ۋە ئۆزىگە يانداش نېمىلەر دەيدۇ، خەلقئارادىمۇ، خەلقئارا قانۇندىمۇ پەقەت ھېلىقى دىكتاتور بىر دۆلەتنىڭكى ئىشغال ئاستىدا تۇرغان بىر زېمىننىڭكى كىشىلىرىنىڭكى ھاكىمىيەتكە قارشى ئېلىپ بارغان ھەرىكەتلىرىنىڭ ھېچبىرىنى تېررورچىلىق قاتارىغا كىرگۈزمەيدۇ ئەمەلىيەتتە. خوش، ئەمدى ئاخىرقى مۇشۇ لۈكچۈندىكى ئىش يۈز بەرگەندىن كېيىن ۋە خوتەندىكى شۇ مەسچىت جۈمە نامىزىدىن كېيىن، ئۇ ئىش يۈز بەرگەندىن كېيىن، ئۈرۈمچىدە ئەمەلىيەتتىمۇ بىزگە كەلگەن ھازىرغىچە خەۋەرلەردە لۈكچۈندەك بىر چوڭ بىر ۋەقە يۈز بەرمەكلىك، لۈكچۈندە ئەڭ ئاز 35 ئادەمنىڭ ئۆلگەنلىكى ئېنىق. خىتاي تەرەپتىن خىتاي 45 ئادەم توپلام. بۇ ئۈرۈمچىدە ئۇنچە ئىش يۈز بەرمەستىنلا، بۇ ئۈرۈمچىنىڭكى پۈتۈنلەي خۇددى 2009-يىلى يۈز بەرگەن ئۈرۈمچى قەتلىئامى. مۇشۇ ھالەتتىكىدەك بارلىق ئۈرۈمچىنىڭ كوچىلىرىنى، شەھەرنىڭ كىرىش-چىقىش ئېغىزلىرىنى تاقاپ، پۈتۈن ھەربىيلىرىنى كوچا-كوچىغا تۆكۈۋېتىشى، پۈتۈن ئاشۇ قوراللىق، ئېغىر تىپتىكى قوراللار بىلەن مەيدانغا تۆكۈلۈشى خىتاينىڭكى بۇ نېمىدىن دېرەك بېرىدۇ؟ بۇ ناھايىتى بەك قورقۇپ كەتكەنلىكىمۇ خىتاينىڭكى بۇ ياكى خەلققە ھەيۋە سېلىشمۇ؟ بۇنىڭ قانداق ئىككى تۈرلۈك. خىتاي ئەمەلىيەتتىن قورقىدۇ. يەنە بىر قېتىم، يەنە بىرى، ئاندىن خەلققىچۇ قورقۇنچ سالىمەن دەيدۇ. مۇشۇ قورال بىلەن. بىز شۇڭا شەرقىي تۈركىستان خەلقىنىڭ تەۋھىد ئەقىدىسىنىچۇ توغرىلىشىمىز ۋە دۇنيادا ياشاشتىن ئىبارەت مەقسەتنىڭ ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسىگە كېلىدىغانلىقتىن ئىبارەت بۇ ھەقىقەتنى ھەممە ئادەم ئېتىراپ قىلىدۇ. بۇ ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسىنىڭ ئالدىغا، بۇ ئۆلۈم بىلەن ئۇچرىشىشتا شاھادەت باش تېما بولۇشى كېرەك. بۇ تەۋھىدنىڭ ساپ ئەقىدە بۇ شۇ ئەمدى. تەۋھىد ئەقىدىسى بۇ. شاھادەتنىڭ ئاساسى. يەنى ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسىنى دۈشمەنگە، ئاللانىڭ دۈشمىنى خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتچىگە قارشى قورال سۈپىتىدە قوللىنىدىغان ھالەتكە يەتكۈزۈشىمىز لازىم. ئەمەلىيەت شۇنداق قىلغىلى. بۇ ئەڭ كۈچلۈك قورال بۇ. ئۆلۈم ئەڭ كۈچلۈك بومبا. ئۆلۈم ئەڭ كۈچلۈك قورال. ئەڭ كۈچلۈك چوڭ ئاتوم. بىز ئۆلۈمدىن ئىبارەت بۇ ھادىسەنىڭ ئالدىغا شاھادەت بىلەن بېرىشنى تاللىدۇق. كۈرەش بىلەن، يەنى جىھاد بىلەن بېرىشنى تاللىدۇق. خىتاي ئۇنى شۇ تېررورىست دەيدۇ. ئۇ تېررورىست ئەمەس. ھەقىقىي ئاللانىڭ ئەسكەرلىرى. ھەقىقىي ئاللانىڭ قوشۇنى. ھەقىقىي مۇجاھىدىن. ھەقىقىي مۇجاھىد. ھەقىقىي ئاللا تەرەپدارلىرى بۇ. بۇلارغا بىز ئاللانىڭ رەھمىتىنى، مەغپىرىتىنى، ئاللا تائالانىڭ شۇ جەننەتۇل ئەلا بىلەن مۇكاپاتلىشىنى ئاللادىن تەلەپ قىلىمىز. شۇنىڭ بىلەن بۇلارنىڭ ئائىلىسىگە ئاللا تائالانىڭ رەھمىتى يېغىشىنى، ئاللا تائالا بۇنىڭدىن كېيىن بۇلارنىڭ ئائىلىسى ساغلام شۇ دىن، دىيانەتلىك، خادىمىل ئىسلام، خادىمىل قۇرئان، خادىمىل ئۈممە، خادىمىل مىللە، خادىمىل ۋەتەن خىزمەت قىلالايدىغان شۇ مۇشۇنداق شۇ ساغلام مۇئمىن مۇسۇلمانلارنى يېتىشتۈرۈپ بېرىشىنى، كۆپەيتىپ بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. ئۇ خىتاي دېگەندىكىدەك ھېچقانداق قورقۇنچلۇق كىشىلەر ئەمەس بۇ. بۇ شەرقىي تۈركىستان خەلقىنىڭ پەخرى، غۇرۇرى، ئىززىتى، ئۆگىنىش ئۈلگىسى. بىز بۇلاردىن ئۆگىنىشىمىز، بۇلارغا ئوخشاش شۇ شاھادەتنى ئىزدىشىمىز، مانا مۇشۇ قەھرىمانلىرىمىز، مۇشۇ شېھىت، مۇشۇ مۇجاھىدلىرىمىزغا ئوخشاش بولۇشىمىزنى ئاللادىن تىلەيمىز ئەمدى. ئاللا بىزنى ئاش قېرىنداشلىرىمىز ماڭغان يولدىن، ماڭغان قەدەمدىن، قىلغان ئىشتىن بىزنى نېسىپدار قىلىپ، ئاش شاھادەت يولىدا بىزنى شاھادەت تاپقۇزۇشىنى ئاللادىن تىلەيمىز. بۇ ھەقىقەت. يەنە بىرگە خىتاي تاجاۋۇزچىلىرى بۈگۈن خەلقىمىزنى ئالداپ، مارالبېشى ۋەقەسىگە تۈنۈگۈن بىر نېمىنى كۆرسەم، قەشقەر خەلقىنى يىغىپ، بۇلار مارالبېشىدا بۇنداق ۋەھشىيلەرچە ئۆتتى دەيدۇ. ئانى قىلدى، بۇنى قىلدى دەپ خەلقىمىزنى شۇ ئاشۇ يەردە ئىككى-ئۈچ قېرى خوتۇننى، ئۈچ-ئۈچ ياش قىز بالىلارنى يىغىلتىپ رەسىمگە ئالدۇرۇپ، ئەنە توردا قويۇپ قويۇپتۇ. ئەي شەرقىي تۈركىستان خەلقى، ئەي مەسۇم خەلق، ئاق كۆڭۈل خەلق قېرىندىشىمىز، ما خىتاينىڭ ئالدامچىلىقىغا ئىشەنمەڭلار. خىتاينى ئۆلتۈرۈش، چاناش، شەرقىي تۈركىستاندىن قايسى شەكىلدە بولسا قوغلاپ چىقىرىش بىزگە ھالالدۇر. شەرقىي تۈركىستان تۇپرىقى خىتاينىڭ ئەمەس. خىتاينىڭچۇ بىزنىڭ قىز بالا ۋاقىلىرىمىزنى، بىزنىڭچۇ ياش يىگىتلىرىمىزنى، ئوقۇغۇچىلىرىمىزنى خانىۋەيران ۋە دەپسەندە قىلىشىغا قەتئىي يول قويماسلىقىمىز لازىم. ھەر قانداق مىللەت، ھەر قانداق قەۋم ئۆزىنى ئۆزگەرتمىگۈچە، ئاللا تائالاچۇ ئۇنىڭ ئۈستىدىكىچۇ مۇسىبەتنى ئۆزگەرتىپ ئېلىپ تاشلىمايدۇ. بۇ ئايەت بۇ. بۈگۈن خىتايغا بويسۇنۇشتىن ئىبارەت، خىتايغا قۇل بولۇشقا، خىتاينىڭ قۇللۇق قىلىشىغا رازى بولۇشتىن ئىبارەت، خىتايدىن ئىبارەت بۇ ئاللانىڭ دۈشمىنىنى دوست تۇتۇشتىن، بۇنى كۈتۈۋېلىشتىن ئىبارەت بۇ جىنايى قىلمىشىمىزنى تونۇپ، بۇ پېئلىمىزنى، بۇ ھەرىكىتىمىزنى ئۆزگەرتىپ، بىز داۋاملىق ئاللا تەرەپدارىدا بولۇشىمىز، سالىھلەر قاتارىدا بولۇشىمىز، مۇجاھىدىن، ھەقىقىي شېھىت، شۇھەدالارنىڭ قاتارىدا بولۇشىمىز لازىم. ھەرگىز خىتاي تەرەپدارى بولۇپ كۆز يېشىڭلارنى قىلماڭلار. بۇ يالغان ئېيتىدۇ بۇ خىتاي. بۇ ئاللانىڭ دۈشمىنى، بىزنىڭ دۈشمىنىمىز، سىلەرنىڭ دۈشمىنىڭ، سىلەرنىڭ بىزنىڭ تۇپرىقىمىزنى تارتىۋالدى. بىزنى خانىۋەيران قىلىۋاتىدۇ. بۈگۈنچۇ ھەرەمگە بارالامسىلەر؟ ھەممىڭلار ھەرەمگە بارالمايسىلەر. ھەممىڭلارچۇ گۈزەل شەكىلدە بىز ئىشقا ئورۇنلىشىش ئىمكانىيىتىڭلار بارمۇ؟ يوق. ئالىي مەكتەپنى پۈتتۈرۈپ كەلدى دەيدۇ. ئىچكىرى كۇلىنى پۈتتۈرۈپ كەلگەن ئادەم خىزمەت يوق ئەينى. ئۆزىنىڭ خىتاي تىلىنى بىلىدىغان ئورۇنغا خىزمەت يوق ئەينى. كۇلىدا ماڭنۇر چىققان، ماڭنۇر خىتايغا بۈگۈن دادۈينىڭ سېكرېتارلىقىنى ئۆرەمدە. كەنتنىڭ باشلىقلىقىنى ئۆرەمدە. ئۇ ئېنىڭ يېزىقى يا تىلىنى بىلمىسە، ئۇ مەھەللىنىڭ ئۆرپ-ئادىتىنى بىلمىسە. بۇ خىتاينىڭ بۇ زوراۋانلىقىغا قارشى تۇرۇش ھېچقانداق يولى يوق. بۇنىڭدىن باشقا يولنى تاللىغانلار ئەمدى بۇنى ئۆزىنى ئۆزى ئالدىغانلىقتىن باشقا نەرسە ئەمەس. شۇڭا بىز بۇ قەھرىمان مۇجاھىدلىرىمىزنى، بۇ ھەقىقىي شېھىت شۇھادالىرىمىزنى پەقەت، پەقەت ئاللانىڭ رەھمىتىنى ۋە مەغپىرىتىنى، پەقەت رەببىمىزنىڭ مۇكاپات بېرىشىنى ئاللادىن تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بىزلەرنىمۇ ئاشۇ قاتاردىن قىلىپ، بۇنىڭ خىتايغا بۇنىڭدىن كېيىنكى قارشى تۇرۇشتا، زامانىۋى شەكىلدە قارشى تۇرۇش، يەنى بۈگۈن كېيىنكى ھەربىي تەرەققىياتقا ماس كېلىدىغان شەكىلدە قارشى تۇرۇش ئۇسۇلىنى شەكىللەندۈرۈشىمىز لازىم بۇنىڭدىن كېيىن. بۇ قېرىنداشلىرىمىز بۈگۈنچۇ ئۆزىنىڭ ئۆلۈمى بىلەن دەۋەت قىلىۋاتىدۇ. ئۆزىنىڭ قوراللىق جىھادىي ھەرىكىتى بىلەن پۈتكۈل مۇسۇلمانلارنى، شەرقىي تۈركىستان خەلقىنى دەۋەت قىلدى. ئۆلۈم ئارقىلىق، كۈرەش ئارقىلىق دەۋەت قىلدى. فىلىم ئىشلەپ تۇرمىدى. ئۇ فىلىمنى نەدە ئىشلىدى؟ ھە، ئاي ئەتىگەندە سەھەردە قوڭغۇراقنى كۆتۈرۈپ چىقىپ خىتاينى چاناش بىلەن فىلىم ئىشلىگەن. ئۇ فىلىم دۇنيانىڭ ھەممە يېرىدە ئومۇملىشىپ كەتتى. فىلىم بۇ. بۈگۈن ئۇ قەدەر دۈشمەن باركەن، ئۇ قەدەر دۈشمەننى بىلىپ ۋە تونۇپ تۇرۇپ، ئۇ دۈشمەننى تاشلاپچۇ، دۈشمەن ئىزدەپ چىقىشنىڭ ھاجىتى يوق ئىكەنلىكىنى كۆرسىتىپ بەردى. شۇنىڭ ئۈچۈن بارلىق ئاق كۆڭۈل، ئاللانىڭ يولىدا، ئاللانىڭ دىنى، ئاللا رىزاسى ئۈچۈن دەپ چىقىۋاتقان، ھەرىكەت قىلىۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزنى ھەق بىلەن ئىسلاھ قىلىشىنى ئاللادىن تىلەيمىز. ھەق بىلەن ھەق مەيداندا ئۇچرىشىشىنى ئاللادىن تىلەيمىز. ھەق بىلەن ھەق يولدىچۇ مېڭىشىمىزنى ئاللادىن تىلەيمىز. شۇنىڭ بىلەن بىرگە، بارلىق شەرقىي تۈركىستان خەلقىنى بۇ ھەرىكەتنى قەتئىي ئىككىلەنمەي قوللايدىغان، خىتاينىڭ پىتنە-پاساتىغا ئاساسەن ئەيىبلەيدىغان ئىشنى قىلىشى قەتئىي بولمايدۇ. بۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلىسىگە چىرايلىق ھۆرمىتىنى قىلىدىغان، ئىززىتىنى قىلىدىغان، سەبرى تەسەللى بېرىدىغان، قولىدىن كېلىدىغان ئۇ ئائىلىگىچۇ ياردەمدە بولىدىغان، ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن قوللايدىغان بىر مۇھىتنى ھازىرلىشىمىز لازىم. بۇ ئەڭ مۇھىم مەسىلە. بىز ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ ئائىلىسىنىڭ روھى چۈشكۈن بولاپ قېلىشىنى، ئەزىيەت يېتىپ قېلىشىنى، خەلقىمىز مۇسۇلمانلار تەرىپىدىنچۇ ئۆزىمىزنى ئۆزىمىز ئەزىيەت بېرىشتىن ساقلىشىمىز كېرەك. ئۇلارغا تەسەللى بېرىپ، ئى ئاللا، مېنىڭ ئوغلۇممۇ، مېنىڭ ئائىلەمدىمۇ ئاشۇنداق قەھرىمان چىقسا ئىكەن. مەن ئاشۇنداق قەھرىمان بولۇشۇم لازىم. مەن ئاشۇنداق مۇجاھىددىن، ئاشۇنداق شېھىت شۇھادالارنىڭ قاتارىدا مېنى قىلسىلى ئاللا دەپ تىلەپ، بۇنىڭدىن پەخىرلىنىشىمىز لازىم. ئاخىر دەۋانا ئەلھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن. ئاللا رازى بولسۇن. ناھايىتى قىممەتلىك پىكىرلەرنى بەردى. كۆپ رەھمەت، قىممەتلىك ۋاقىتلىرىنى چىقىرىپ كەپ بەرگەنلىكلىرى ئۈچۈن. ھۆرمەتلىك تېلېۋىزور كۆرگۈچىلەر، شۇنداق قىلىپ بۇ قېتىمقى يېڭى بىر ئوچۇق سان، ئوچۇق سۆھبەت پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. ئىنشائاللا، كېلەر قېتىمقى يېڭى بىر سان پروگراممىمىزدا كۆرۈشكىچە سىلەرنى جانابى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالاغا تاپشۇرىمىز. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى تائالا ۋە باراكاتۇھۇ. Oh my Lord, my sins are like the highest mountain. My good deeds are very few, they're like a small pebble.